أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفد نصارى نجران وكان العمر بالأرض جد أيدي صدوم سديس ورقة جنة أيدي كل من مثل مدي رت ور الرادوبة تنتان فكفار مدي ربنا من سيد أنتا ور إسلام مدي سنين أنقفن إسلام مدي سنين شوما كإسلام مدي سنين مدعفن ورثور فرقدمن ور لم نمت الرؤوم ميتنافمن ورث كل ور يهود لادتون فنو بسلم تركي نم سنين تيسين تدقبن tokkollee maan dhawar bani Israa'eel keessa dhalate sababti sunii feegee marsanii warra kan noocii sana gadi dhuman haasinimidillee yaalaba haadhanii tartankiillee yaalaba haadhanii hakkii ulaatti argatanii fudhatanii nam biratti argatan nam isii ilaalanii hakkii ilaalan malee akkanatti hakkii guldee haadhanii yoo san jaalaltii himattanillee warri san dura jaalaatanii jiru yoo san derejaa himattanillee warri sanirra derejaa qabu jiru derejaa geettee warri sun hin ergan karaa iimaankiitii warri erganii jiru karaa yaalaltii warri yaalaachuu malan sun warri rabbi hudiyaan israa'la ta'e warri sun akkanaaf ulaalladhaadhaniin Allah asxafaa aadama rabbiin kee nabiyullaahi aadam door aadam khalqa nam irraa uumaa midhaa istifaan nabiyullaahi aadam islaanimidiis dooranii islaanimidiis akka kennan yookaan uumaatii namis irraa uumanii sunii doorratan ammallee ilmi kee kaayanii suniin doorratan sadeessoo wanni doorrataniin malaayikii sujuudee afreessoollee jannaa kee qubsiisanii mukkaa jaartii nyaachiftee naan gabbaasan aadamiin sun mukka hin nyaatsunirraa nahanuuniin ثم اجتباه ربه فتاب عليه وأداء eegii inni muku nyaatellee sabbii guddaan isaa filee waan hamtuu sun irraa dhufee tawbaatti hanuuniyee tawba sullee aqbaleef nabi aadam namnooci suniiti quuqabaadhaadhaan inna allaha astafaa sabbi hudiyaa waan doorratte inni filee diit keeyyatee zakkiyee qulqullees aadamaa nabiyullaahi aadam sun qulqulleessanii islaamidii tanaa dooranii islaamidii isa kennan ونوحا أبو الثاني نبي الله نوح دورا أما اللي أكم آدم دور نبي الله نوح اللي دورا إرجاء مسفك سلف قباق كفار ترغنيس دورا لميسو غرقي ee ummata halaakan kaan keessa doontii kee kaayanii doorratan sadeeso naslii sabaaqii tochanii ummata isaanii nobbaasan وآل إبراهيم نبي الله إبراهيم ورسالة ربي مدان دورت إبراهيم نفسيسا نبيوتا أوليان كمو في الكيشي إساتا تفك إسماعيلين كسين تبتا إساقين كسين تلمان جدو وآل عمران عمران لي ورسالة دورة عمران كلهم نمولي كعابدة كور عبادة قايد تريري كعلماء ور بني إسرائيل كعمل ور أنقفا ور زمين سن زايد العبادة بيكني ورسون عمران اللي اللم أبان أبو موسى اللي عمران لنين أكاكون بعيسى قاعدة اللي عمران لنين عمران بانان كون كأيجي بانان عمران ابن ماتام بانان ملي عمران ابن يسر بانان عمران سنه مسلم كدرا كل نبي الله عيسى عليه ما النبي عيسى انت لنقل كيف قبه تناف عمراني ولقي كور عابدة كور بني إسرائيل كعالمات تناف مرتبا على العالمين. عالم زمان ور وقتي سجروا ورسن كيسا فلت ربين كين. إسلام مدي وركنتي تنقفا وركن تقكنن يهودي يوسن إسلام مدي دنتي قبدن. إسلام مدي ورسن ترقد دخل ور يهود مدي رقد دخل نمي كريستان مدي انداد ورسن كريستان مدي رقد دخل لا لا دارنين. إن الله اصطفى. سبين كي وان دورت. آدم نبي الله آدم دورت. قرني سن كي نججب نبي آدم قال لكم تقول أبو باجر. كان سن كامل إسلام مدي دورا نفس نرد دخل. كو نوح واختار نوحا. نبي الله نوح لما يسو دورت. ومتنا هلاقني ومت كان في الكيسة قدم لسن. عبد الغفار اللي ندنين. لكن نوح وني تباسا هيجي هي النساء قدنا بتباسا. كانكم تكو لن ضد سغلي شنتما. كانكم تكو بس رومت كي گجر كان نغشي كي سغدي سبب سنيف نوح دنيني ينتاني مخاكن تباسا. نبي الله إبراهيم سديسا. نبي الله إبراهيم اللي كتاب اللي اسرق ام في الكتاب كبوسا. أما اللي أنبيوت اللي زايد في الكيسة سبب سنيف نبي إبراهيم أفريس سديسنين. عمران أفريسا. عمران كل مما. Firtii Nabiillaahi Suleymaan. Inni Suleymaan ibnu Daawud seen. Imraaniin amma kaafuu Nabi Ciisa dhal kun warri kana afraanuyyuu warri islaanimitiif filanii على العالمين ورزمين سجر والإسلام كيف فلاني في خوخ بعد ذرية هم ذرية ورسور والقتل آدم نوح قتل نوح سن إبراهيم دل إبراهيم سن عمران دل كسور والكيسة قبي بعضها من بعض جميع كم كان قتل والله ربي إن كان سميع ربي زايد لقى أقوال العباد ذي قربوتي زايد لقى عليم بأفعال وان قربوتي ستشجر الليم بيت نية سين بيكن عمل سين بيكن هم قباتا وركن كجيل ملي وركن الرامورنا ركن إسلامي دي قبا قدخل إسلامي دي في ربي سنرى ملي ونكفار مدي نجالا تنجر حقيقة هذا التنين كان أقول كل إسلامي دي قبا قجرا هم قباتا رنين ذرية أمدح ذرية واحد يقول وركن وركن ورخير كخفكان وردورن قوة دورني لقولهم ذرية شيت الماء ولي وركن ولي الماني الماء ولي قتي نوح آدم المان قتي إبراهيم نوح المان تي عمران إبراهيم المان تي ذرية المانسين بعضها قميص من بعض قم كان تل والله ربي كين سميع ربي زايد تقي وان قربوتي سيد كذا وان دبيليسي عليم بك فعل كيسي قباب كيف نياتي اللي بك واذكرن بأوبيتي. مساجد شيخ بيت المقدس يرقد فتقبل مني سبدي أنا الرا أقبلات سبنا كن سبدي أنا الرا فول كنن سيكن سربي أنا كدن دي بسني نرا أقبل إنك قاتلا تست السميع سبدي زايد تبي وكرالي غربوتي سا عليم كبير كنيالي سيدي مقصد تو كذا تني بالله نيم بيگا سبدي أنا الرا فول حنان سيندلني يار دارتي نان ilmaanii dararte lamam isii simpirree tokko midhaan ilmaan isiitii kennuu jirta gad simpirree dhiyoo bookaafat ka simpirreen itti qaqqadhaaf ka simpirree ta'an kortee afaan kee keeyyattee simpirree ta'an ilmaan isiitii sagalee kennita gad innaan bes rabbi awwooddiin isa tanaa ka simpirree ta'an mukkan irrattu ka ilmaan kan isaa isii kenn ilmaan kana naxariissitan keekkaay rabbi kiyyan alleen ilmaanii dhib qabaa ak simpirreen tun ilmaan isii jaalaat ربي في إلمان نوح سنينا كنت إلمان جالات إلمان بسلمة إنسان أجرتيزن ربي سيكرت ربي إلمان كنت وان سين قول كيف لهم إلمان غراسين تنا أقوان غراسين جرافين في مساجد بيت المقدس خادم في رشد أيو كان قالوا لي عالمين في طلب مساجد سن تو آخري تو إلمان سن كنت إلمان سن مدو برترغت أيه نم قيمة قبيوني بسلم طلت وقالوا لي بيت المقدس كي جرت عالم الدين أنا مبر سلطان كنن سنتي مساجد أقر سنتي شقالي سادات سبن ديان كراسيتان أقبل كراتشان قبات كراتشو تقرتين نان فسلما واني سيني سدر تملي خول كي مرو لما سو جد جبيسي دي سبي كي يغاف قران المان قران قمني خول كي سدا فوت سبي كي المان لا قرات فر سبي كي المان قرا كي جرتوني خول كي سيتاني نفر باسا سبي كي المان حركي سمين كي الله حجت سبي كي عبادت في خل كله عبادت في خفات جد ilmaan akkasii sii tochi quuqabaate qaaddimki beslam kitaabeen suni misaaqi suni qaaddimti tochi akkan quuqabaadhetteen ilmaan kan garaa kee jira innaan jaartii isii dhagaa waan garaa kee jira waan isiin ta'u jiraatti namni hin beek isii dhiiru taat isii dubri taat namni hin beek ati waan garaa kiyyi kee jira kan rabbii kiyyaa qoolkii seenette maa yoo isiin dhiiru taat rabbii kiyyaa qoolkii seenettinii ati waan garaa kiyyi kee jira callaa itti dheen أقول إيمان كان إن دلتين جارسي جو جارسي بس لما إيمان كان إن دلت توشين دلت جو جارسي من قابي وإن كانوا دبري تات توشين دبري تات لما ما انتل ملي قيمة كلوا وان تبي رفيرين إن تتان دلتين نان يابست جارسين تان وإن ندخل في سين كان دير إنسان دبري تاتي وإن ندخل في سين كان دبري تاتي ونكمان isii ofii akkasii hojjetu akkasii gara rabbiitti gad dubbataniin akkanitti sun dubra dhiir caal jedhaniin gar keenyatti karaammaan isii keegga jirtu noocii intalti sun ejjitu iyyuu noocii beslam namni ejjuu miti intalti sun intal qaalii. Intalatti hin seeyatinii kophaa jedhaniin yoo asam wanni asirraa gaabbe yoo misaajji geessan goole egeree hin baalu hojja isiin baalu dhiiga awwaatti irraa gadhu hojja isiin baalu namatti alkumat ba'di alkumatan ilmaan dal ilmaan sun dhiigaa waliin jirtatit intalti intalbaan sun tokkollee qabdu intalti intal garkee naga deemtu intala egeree namni hin fuune intala akkanatti egeree karaa ammaan namirraa uumanii intala akkasin laaledhaniin malee akkuma intalummaa sun tillaalin. إذ وقت قالت امرأة عمران أو عمران نيتي ربي يا ربي كيا نداء حرف نداء كتا كون شتوني حرف نداء ربي يا ربي ربي كيا إني أنين أنا حنا نذرت لك ما في بطني وأنقراكي كيجرا كان ناخل كي سيفوت محررا سي بلشا غركي مساجدا محرر كت أتي كدوي وأن حريني مساجدا يا ربان. Islama ammumtanayyuu hin jirti islaameen warri gugurraachi gadi ilmaan isoo sadiira hojja isiin dhalatti nafu saala kan rakkatan irraa godhan ilmaan kaan islam hojja isiin egere hin takhtaranii fayyitee isiin ettee ganni torba geette iyyuu misaajida gasara qaban haramkii lachuu warra akkasii keessa hojjetu warri surree gurguddaa tokko islam goole sillee keeyya addante goole irraan qab warri sun warri misaajida irraa hojjetu isiin waan itnaa holkii sirraa fuudh waan garaa kiyyi kan kee jira kan gara holkii sirraa seen muharraran isii qaadimatii misaajid rabbi hudayaa fataqabbal minni rabbi kiyya narraa fuudh kennii sun sabbi kennii sun naan hin deebisin sabbi kenniyaan sii gaqqeen sun kenniin narraa fuudhamte rabbi kiyya naa tolch innaka ati anta sitta samii rabbi zaayid dhagayu kadhaalee garboota isaatiif dubbiilee isii aliimun zaayid beekta aliyyaalee garbootaallee raachaa qabdii miti falammaa wadacatahaa hojja isiin intaltaan dhalat قالت وان سنت ربي يا ربي ربي كيا إني وضعتها أنثى توجعوي ديكور مرق دي ديكور غرا ديرات إسين خردير تي توان دلتا كنر يور الوان كان دبر ابتداء إني وضعتها أنثى أن دبر دل وني غرا كي كيسا غبه كان خرقول كي سينكا وان دبرا كانتا والله أعلم بما وضعت جملة معترضة وان سين لبكيت كغراتي كيسا غبه كدلتي ربي بيك beekummaa isaarra dubri dhalachi intaltanattu intal dhiiraa gam jir walaysa dhakaru kal unsaa dubbii hannaa dharree dubbiin tun dhiiraaf dubrillee nukkulee dhiira caal gar namaati gar biyyaati dubri yala gabbuusa qab hawwannaan dhalilleen dubri taat yookaan walaysa dhakaru kal unsaa dubbii rabbi udiyaa sun dhiiraa aktakkaam intalli tun bal dhiirallee laabir dabarte inni sammeytuhaa makaanan isii baas مريم ارجتو مساجدا. مريم جونا كانت خاتمة ارجتو مساجد بيت المقدس. وإني أعيدها بك. تبغى نسي مجنتي تيكاي. وذريتها مع ذريتها المان نسيتي ولين. من الشيطان الرجيم. شيطان ربي وديان حستي الرغيل سنرى مجنتي تيكاي. انت تنتنا في المان نسي. ربي هي أنا راو قلادوا بيت المقدس إن قدفتي تسلم جاي إن قدفتي قالوا لي مساجد كيجي. قالوا لي انتان قريب نم دقدما أبان سيدوري عالم مساجد كنا أبان دردوي نبي زكريا قاري راسي قب كنا ترميج أخيار تتا يامتي لوان كنا رافو رأيتين ilmaan antal kaalleen kan qarqool kise illa dubri taate dubra taatuuti holqi rabbi holchuu hin dandeenyu waan kalii rabbiin kennu kenne kana lammeessuu jaarti laf jireem wamaan dhufanii nurraa haa fuudhanii waa ilmaan kan sirraa fuunaa ee fessi namni saajiditti guddaa namni saajidaatti haa kennaniiti misaajid namni itti guddaa durii abbaan hin jiru ammeen nu kennanii waa nabiyullaahi zakariyaatti haa kennanii yoo nabi zakariyaa kennanii yoo namni laa hin caawwaltu wani zakariyaa callaa kennaniif maal zakariyaatti waan misaajida namni irri taana laa dubbii kaasan haa akkana ee zakariyaa yoo inni biyyirri itti naan namni zakariyaan naa dubbatu waan biyyirri misaajidatti naan haa ana reeraasii kabre akkanaafuyyuu intaltina kennamuu malteere areeraan nu gaffuute haadhi kalee isiin keessa qabbaatetti warmeeji yoo sila namni namni xubanatti irra taqii qabee qaadha xanatti taqii qabee isiin takka deebiyaan amin takkin ofii sayyiddoo jettu waan areerummaa illee laf kaa'e yoo sila ta'ee ta'e lakkitti intaliin fudhatta yoo kanaafuu otun armaan citte intal qofaa nu sitti hin kenninu intalti qaalichi kenna dhalee nuyi tak takka alla illee qorigii buusanii namni qorigiin itti ba'ee haa fuudhu malee wanni akkanuma zakariyaa kennan isiin hin jiraatin haasinima bani aadam waa فتقبلها ربها ربي نسير أقبل. بقبول حسن أقبل سدن ربي نسير أقبل. وأنبتها إن قدس مريني تان نباتا قدس حسنا دنسا أكما قرر كيسا قبي قدس رب الزبات تاكدن صدقا أكسم كان درار أكسون سبل سريعا قدس. وكفلها والحال كفلها. وان قدس في قباقا زكريا نبي زكريا قدس في زكريا كن كلما دخل عليها زكريا المحراب. حجة موت زكريا ولا سيدان تمناتان استغيثين وجد عندها رزقا. سقلي برتي تلوف. قالوان يا مريم مريم أني لك هذا. سقلين تنغرمي سيغسين. قالت هو من عند الله. ادرقوي هو لا ربي سيغدفه إن الله ربي كان يرزق ينرزاق من يشاءون من نفر إرزاق بغير حساب بغير تعب. يوكان نحدد وانا جيك النافذ إني وانا ما قلت ربي كان ربي أكثر معمولي ربي نقول معمولي زكريا وخب خبات بني إسرائيل ناس قلت قاد لمم نوعيتنا أيوه انت بتتهينو انت بتتخالكا انت الخالك وجرا ايو كان انت ابو ياري راشي خبده ايوه نفر انت لستون كود مال ملي انت تبس نيدوجك يقوى من ساجدا ونو من ساجدا نمتو في تكتكا ملي ونو ورسو قفاتان انجد مالين غرغر بحر خلنكي نلوي نقتم كتاب إنجيل مكتوبة خلنكي جيدا ترى باجان خلنكي جيدا سيولي بكسيتي خلنكي جيدا لوي مكتوبة نكنا قرتو نمو جيدا تسير قبئي لو يكتبنا يوه خلنكم كين كان غلان أردن كانتا ببانوني سلاتي خلنكي لوي تام بسان تاجكسينو نم خلنكي نسا بسان لتي بسان قمولا شروان ني نم خلنكي نسا بسان القبا سري بسان ديمو دوان نم سرنگر غرلال نم خلنكي نسا بسان لتول ديبي كتري أكربا بسان كيسا كنجي انترتي تنم سني الله إلى نوعي تنقرتا غرغربان كنم لفتي بريتي ننگلانا جنم فتن خلنكي نمو لوي ساتي نقطبت ودتي ديماني كلام كيسا كتجي نم بسم الله يدني غلانا جيكسان خلنكي كان سب نم سلسنا مل سب كيا غبا سرني خلنكي كا ولين بسان تربن لو خلنكي كا ولين بسان تربن خلنكي كان تفتي بسان لتي بسان نو بندو بكين بسان يلا زكريا كان لغبي قلت بتا كان نم خاصات تقول خلنكي كان كيسا داتون جاتي غبور خلنكي كان غبي غباسن أما اللين ثانيا زكريا الله إلى إشتي واخليفتي جنا خلنكي أدي بسنيوا لمنسو تيران يو تيران خلنكي نسا كبري بكان دكيرولي إذ سمرو سديسو مرو سديسو أرتول نوالي إنت في زكريا تنميرة الأربين ربك تنيفي مقرشا نيجا غلط فلما وضعتها وجه تنافس بيت أن بني آدم وام أتارا نتو الدرتا إيه وام ربين ديمون اللي إليتو الدرتا فلما وضعتها وجه سين دلت انتلتان كراسين بعد قالت تواني سينت ربي يا ربي ربي كيا إني أنني وضعتها يسيد بتوجر لبل أنثى حال كوني أنثى يسيد براقلت والله أعلم ربي بك بما وضعت وأني سين دلت ربهم بك دبين دبي أبادي شيء كان دبي ربي كيدو وان دبركم تلا سيف ربهم بك إنت التواني سين دلت وان بك انقر ربي وليس الذكر كالأنثى نمي قواتي نمي إيرا عند الله شرعي ربي كيست إلا كملي ولين سچلات بسلم شرعي خفائي طيب من تيري تها كامل تي ولين سچلات خديجة وفاطمة ومريم واسية امرأة فرعون فروي لكن مگر فضيلة دي بسني في لم والبرا خلقبان وليس الذكر كالأنثى وفي تكام بل الذكر أفضل عند الناس غرنا ما تيري الرجل عند الله مريم أبيول دي مريم أبيول رجل پر زمان في مريم الرجل فروات زايد فول مراج أما اللي زميني سيوكا ونام لفرد بك خيان لفرد بك جنا إرى دورم إني سميتها مخانا اتباع مريم مريم باسي في تاتي في حنان ديرم شندلت مخاطبات نبوين کے نلے وان ديرم إبراهيمي مثالت إني ولدت غلاما أن قرباننا تلت قربا فيات وانا اتباع اسم أبي إبراهيم مخابا فيات اتباع إبراهيم اتباع إبراهيم في يقوب قبادة نبي الله إبراهيم اللي مخان إبراهيم إبراهيم في اللي مخان إبراهيم كشي يقوب قبادة نبوين ديرم المان تلت المام مخاطبات دندوان أبي دلحة عبد الله يسدي من دلت أنا سين تجيس دنين متقولين نقرين دنيني. Namni hojjaa ayguttiin gadhufan guba harkaa qaba, horii sun muduu jira. Mucaa kaan ka gadiin deemanii gadiin seenan argeenaan Ummi Suleymi xalee deenaan asiin haadhisaa baana innaan ee maan gad ergan innaan gurbaa isaan timirtii waliin gad ergan ee maan timirtii jennaan timirtii irra fuudhee alalchee afaan gurbaa kaaniin kan cufisaatiif timirtii isaa waliin jirte dha. Timirtii xiqqoo tokko dhibee afaan keessa akka nabiin qubaan fudhatee afaan kee kaa'ee dhooqa afaan gubbaa suniin maxxansee innaan gurbaan irraa gabbaafatee timirtiilee ta'an qota lamaan waan irra jijjigee kan cufa nabiitii irra jijjigee ofirra akkana rabaan gatuttu hubbul ansaari attamru nabiin faransaara yartuun isilleen timirtii jaalaatte. فلما وضعتها مريم جيرم ثم خاتبات حديث سنن كيف جير قال لهم اختيار قب نبي الإيمان جيرم يسين قالت اللي لك كسلام خاتبات حديث سنن كيف جير مواني بجول جيرم تربيسو مخاتباسا جيرم سوى خللا جيرم سر فين سر هادنت رغيو كلا في شرعي قبره وخلل لك كسا يجي شيبو تربان هايجو لكن مخاو يسين قالت اللي تباسو دندن فإني أعيذها بك فبوان في مجنتي فينجر نيسيس يلكيت وذريتها مع ذريتها المانسي في ولي من الشيطان شيطان ذات يلكيت الرجيم ربنا حريصة الرغجيزت نبيين كهوان دلمان دلت تنجر إلا قمو شيطان ناجم فيس وجيتين دلت جم فيس أو إلمان كان هوتي بوت سن جم فيس أين كليلم لمان جم فيس را دوبتت ما نستيري سما جديدت هي يسولين نما جديدت تكنم الرانول إلا وان مريم قربا سيتين بين inni waraanatti gaxeennaan isii ilmaan isii hojja isiin dhalatti isiifis qubisaa lamaan jidduu dil'uu isii kee gachiifte taan kaayan gurbaa isiillee guyyaa isiin dhalti inni waraanatti gaxeennaan gurbaaf qubisaa shaydaana lamaan jidduu dil'uu kaayanii akkasiin irraa dhowwawaat وإني أعيدها بك وذريتها من الشيطان الرجيم تن تجريزت كسر مقورس ولقي جارتين سنو أولياء سن سيغرتين قراسي رب أقبل فتقبلها إرى أقبل فبوا ربي نسيه بديوي كني في مساجد كن كان راقب على جارتي تان رت انجيب تقبول نقبل سر أقبلا حسن دنسا نية دنسا أكدنسا أولني ميدي أكدنسا سر أقبلا وأنبتها لا قدس مريم أقبلتان ربي كن نباتا قدس قدس حسنا دنسا شلكن تربي جدد أكرم بسلم الكن كدن يفريجر بارتي أكلمان الدين نماوي غني تربي جاسين جيتن مانغن كدن يفري بكات جاسين غني كدن يفري جيتن مانغن دقدم تديري بكات كنان دين أخي إرلي نوعيتان قبطي قلة نزاندو مريم البتول ونيدا تكلفون فإني أعيدها بك فبوني سيمغن تيتيكا إلمان في نباتا حسنا وكفلها وان قدس في قولي كفلها يجي جد الله يسلم قباك إلى أم بيجي بعد المقاسمة يجي قرقين بيه نبي جو والله بيه قادر شان قرقين ساكت زكريا تشي قدس في قدس في زكريا رجين ما أمولي ما أخالي زكريا وباجد زكريا مساجد إيرا قديرني نان جلان الرا قجم سوغر كان الرافوده وريش عندني بيت المقدس كيست من جاري من دكتور من دكا تقاعد من جوابا كنا قط مساجدات تجار الباب ترب تدك الباب تربانو فرا تدك بس لما الباب تربانو جا كيف لبوت كبيراني أكل من راني تزين hojii egeree gastee bullee tokkaan takkeen banatee keessaa mukti gadi agi sagalee isii gees ka isiin gad haaltan ka isiin dubbat bes lama akkana dhaqaalee كلما دخل زكريا حجة متذكريان سين المحراب من دكا في كايو تجسين وجد عندها رزقا سجلي بدت تجتلو قال واني يا مريم أن لك هذا مريم يتنجرمي يدو ويا بسنا سجلي دولي سب رامل سجلي دولي سب مالي آلانا دولي سجري سري إسار جن مكنون غوغا آلا كنا بدت تجدو فشاق جيدا أيه guyyaa birraallee sagalee adoolees callaa argan ka birraayyuu nabi keessatti nagarre nama jira nabi adoolees callaa ba birraa hin argan birraa ba adoolees hin argan guyyaa adooleessaallee nama birtaa annaa lakkii haadha adeen albaabi torba kufulii cufna tarkaa qaba hojjaa ban anatti irraa gabaabbanaa hojjaa keessaa saba anatti irraan sirra gadi dhaanidha intal sagalee tun garam gulaati gasseen قالت هو من عند الله لا الفتناتي guddisi siidan sun mala rabbi biraa sagaleetun gaddu malakul jibriil na daatti gad ergan inna allaha yarzuqu rabbiin kennin irraa man yashaa'u namni fedhe irraa bigayri xisaabin bigayri taxdiidin isa seerin kenne sadas kennaaf inni garboota gargar irraa. Zakariyaa waan kaayyaabsat. Intu. Sagalee lafiinsaa quba hin qabnetti argamee mitiire. Eegii awwoojjii isaatiin sagalee lafa hin jirre hin argamsiisu. Sii jaartii harmee jirti 120 jedhu. Jaartii teessa 89 jirti. Allah ilmaan isanii kennuu danda'a. Isa waattuu isanirraa jireeyyu wakti waayyuu hin jirre. Asbaab duwwaa wa kennee ishii asbaabii jiru immoo achiin garduubaa sitti uffate abboo rabbii kee kadhadhu. Ture maatiin isa hin obbaadhu. Hunaalika ulaasunti paartiin ka'in mihraab kan keessan ka'in da'a kadhadhu. Zakariyaa kadhatu rabbahu rabbii isaa kadhadhu. قال وان ربي يا ربي ربي هي هب لي إله إسي ربنا كن من لدنك ولاتيك ربنا كن ذرية إيماننا كن ريان جمع غيرتا مفرد أنا نم إيمان تقنا كن طيبة يفرد غيرتا ذرية أني رتنا طيبة تقاب درن دنسا إيمان يو كلا تري إيمان ذرب غيرتن إنك أتنا السميع الدعاء ربي كدا كدانا ما أقبل ربي كدا تيجي تقول لنا أقبل. Akki Mariyamii dansaa kanatu warra kanaa kenni nasliin dansaan naslum dansaadhaan mullee warri kan wal firki intaltanaaf niitiin an qabullee areeraatti Ishaa'a binti afuu qabaa miti inni areeraan isii suni Ishaa'aanu areeraan taltanaati sabbii fi sanillee ilmaan irraa naa kenni 80 ejji takkisiin dubraa gadi hin dhalu amma ganni isii 89 laabuu illeen 120 waan karaa naa kennitillee figguurra sabbii kiyya. زكريا كانت ربه ربي سكنت قال وانا ربي يا ربي ربي هي هب لي له رزقي ربنا كن من لدنك اولادي في ربنا كن ذرية إيماننا كن يا جمع غيرتا مفرد أنا نم إيمان تقنا كن طيبة يفد غيرتا ذرية علي غدنا طيبة تقابل درن إيمان يو كلا تري إيمان ذرب غيرتا إنك للسميع الدعاء ربي كدا قدوشي كدانا ما أقبل ربي كدا تيجي تجي لا أقبل. أكي مريمي درسا تنت وركنا جني نسلين درسا نسلم درسا درس ولي ورك والفركي إن تلتنا أغنيتين قبل لي أريرا تيت إيشاء بنت يعقوب كمامي ديني أريرا نسيسوني إيشاء وريران تلتناتي ربي هي تنلي المال الراناتين سدي تمجي تكسين نورا لدندل أمغني سدي تمجي سغلي لابود نلين 120 وان خرانا كني تلي سبور شبهي المال وانا انتشوا هنالك أكرك دعا يا أمت إن كدت زكريا كدت ربه ربي تدزلي أم كدت قال وانك قال نبي زكريا كدت ربي يا ربي ربي كيا حب لي الله رزقي ربنا كن من لدنك أولادي لكن ذرية المال لكن طيبة درسا المال نيتي تنزار كتنتاتمو تنيتي تنزار كتنتاتمو ربي كيا عند أدي المال كي تقول وان إذا تقبل بنا بورسي انجر ربي المال دوانا عن الجيسي فلي إسرائيل كتان ربي كيا ناتوج وهب لي من لدنك يرثني ويرث من آل يعقوب أيدي كذا كندا دينا كندا دال كبير إسرائيل دينا شيرالة يسأل تقولن ربي كيا ناتوج إنك أتني سميع الدعاء ربي زايد كذا تجوسي فنادته الملائكة ملائكية رو ملائكة أم سلاكتم لكل جبريل ملائكة دليل دوجه ويسون قوي ولي تقدرك إشارة مؤمنة ملائكة ولي دوجه سري تقدرك هو الحد وقائم يساوي تقدين دمن يصلي سادل شوج في المحراب محراب مساجدك سادل شوج لو كان في محراب مريم مولاتي تقدين بامي سيدك جيدا أن الله يبشرك بيحيى ربوان سين جمتشين كسي جرات كما في كدر عندنا يولد درات وكان بيحيى بالإيمان والعمل الصالح والطاعة كعبادة جريسة كإيمان كنوني سجريسة كم كسيدة لتأخو خباد الذين مصدقا حال اتجيت ربوان مديمون مصدقا كويس بكلمة إنسان خلق من كلمة نمد بها من أحسن كويس من الله يدوبيس من ربي تيجدو مع النبي الله يحيى درجي النبي الله زكريا النبي الله عيسى درجي إيجا درجي قالوا لين جري ورجع لين جري إيجا درجي أكثر ريو إسمي 30 كويس أكل يدوبي ربي وزير رأوم وشيرات الأمم كتنامان منو يسري كلا سندوكيس وسيدا. Wal lamaallee kanatti irraa mas'uul. Hirkii lammeessoo warri waliin jiru. Nabiyullaahi Zakariyaa, Nabiyullaahi Yahyaa, Nabiyullaahi Iisaa nabiyyi keenya irratti artist irri bahe. Warri lamaan artist namni tan gafa, namni tan jaaja, namni irraa mas'uula. Nabiyullaahi Yahyaa usayyidan waay gawwe insaadaatiin we goftu ka gowwoodha sunii jecha yoo irra lati gurbaan kun si wahassuuran gurbaan woolee hin fuudhu. Ma'a zaalika isaan waan woolee hin fuudhan hin dhabin. Isaan waan keessa ala hin jiru. Isa akkasitti woolee irraa fudhuwwan ibaadaa rabbii jite akkana kana ibaadaa wa nabiyyan haalu kawnii nabiyyan nabiyyi ta'uu jiraat wa saalihan haalu kawnii saalihan min as-saalihiina nam dansaa tokko warra dansaa sii ta'uu jiraata gurbaan kee koo qabaa jedhaniin waan kan cufa wanni hin uumamin holkii fuudhaniif gurbaan kee noociisan irra gaddalataa koo qabaat Yahyaa sii dhalataa koo qabaat hojjatu dhalatillee Yahyaa itti baat waan Yahyaa kun itti baasaniif illee imaan kee isaa jireessi waan Yahyaa itti baasaniif miskaaleen isaa irraa callaa irraa hojjette fiixii islaama waan imtisaan ijoollee dhalatee ijoollee irra gabbee jedhan isaan gana silaa sadii yookaan gana afurii ijoollee hin taphannaa koottennaan nu waan taphaatii nu midhaafsanii waan nu midhaafsaniif jira. Fakkaawwi. فنادته الملائكة ملائكة تسكايا نبي الله زكريا يا من والحلو زكريا قائم وتغي هل يقولج سلوكي جرمو كراولي جرمو قولج يصلي ربي ساكرة بالمحراب محراب ساكرة ساجدة كي ربي ساكرة جوجي ساجدة كرا كي تقبل كران سنن زولات ولدنسا أن الله يبشرك تللبت ربي وديا سين جمشي ربي استفاتي كن جابتون كي تصدق تمن سكن جبتن ذاتي كنن يحيى بولد يحيى قربان لك كما يحيى غير ذاتي كنن وسد الحال قربان كن أبيس بكلمة بإنسان خلق من كلمة نم دبين زمدا أحسن كل زمدا أحسن تغير من الله يبين سلين سيدنا مثل زمدا أحسن غير ربي يجيروه دبين مثل زمدا أحسن ربي بلاد أحسن نم دبين سلين زمدا أحسن اللي تغير قربان كن وسيدا كامل سيكني كن ورسولي ورجعت كيف كم بعدت كيف تدوت غير بالمديدي غير سرين نم كم قربان كايني وحصورا قربان كي قربان ولي فورو ونبيا أما اللي نبي تسنغاب كده نجاي صالح من الصالحين لم تستطع ورد سطع قربان كي خوخ ما دلنين نبي الله زكريا أن تفتيوت ilmaan kennani ee anaa ganni kiyyi kana kaniitiin kiyyi tana niitii dibiirraa argadhe moo mi'a akka taatee biyyuufuu isarra ba'a ee yoo sila jaaree digdama jelle yoo isaan silaaftuu oomachaa waan maasanaa midhan inuu goomani yoo isaan oomachin dhabin qala waan rabbi yaa rabbi rabbi kiyya annaa yakkuunu lii gulaa kanam gulaa ilmaan argat ani isaan ilmaan argat milkeedhan ilmaan hin argat aanaa tolchanii وقد والحال وقد بلغني الكبر أنو لا جاري شهر ما إباب دقدم جي أنو لو في خونسة أنو لو شك لا جاري إباب دقدم جا قدر كريبت الماشي كنا نالت أن قدرنهم كم مولا كيما الذي بيسي أنا قافك جولي كان جري المانا كنا هو امرأتي عاقر ويكين تيجي درو ما قاف بيجي تقتل نن قاف بيجي سيقولي شريتي شنتمي إلى ما جدون نن ستي تمي سقلا ولا نتيجي ولا سلا سقلا ولا كيف قدمت أنا اللي هو أيل كتير وحسني نو جولي نرتي أكست المان نو كل اسمه مو دادي تنيجي كياتين في اللي سديت تمي سقلا قال اللي باخذ قدمي أكل نو كل قال كذلك الأمر كذلك زكريا دبيلة ديبسين دبيلة كل خرسين شيء كنجر المان شيء نيجي دار مجد المان ربا كذلك يفعل الله ما يشاء أكسر ربي وان فرتشا أكم مسنيك اللمان دادي سنة المان سنة قبات أكس ربي وان كارمالي غيرتشا كان الله تعالى كلمة ديبسة يجي دين دادي سنة كتت يجي حدي سنجد يجي حدي سنجد ilmaan gidduu teessanii gadi hin dhufu ani si waan jirre yoo fedha asbaab wayii eeguu irra jiran ammoo maalti midhaafsati maalti na rakkoo qabe shanii daadii sanarraa sanii kennu waan قال وعلي ربي يا ربي ربي كيا أن شيء طول سليمة يكون لي غلام أكمين المعنى قد أكمين المعنى قد أنا أمان المعنى ترقت دون أنا ما بيستبي وقد والحال قد بلغني الكبر يقول قدنا ويشوج وأي الميدي ولا عجل فرج saddeettam dabre sagaltam gad dabre itti dabre kudhan daradde digdam daradde. 28 وامرأتي عاقر niitiin gaafa umurii nadheen gadhaltillee waqtii nadheen kadhattu gadi hin dhalu. Aseen akkasiin beekani qaala rabbiin kee waa jedheen kadhaalika al-amru kadhaalik. Kalidiin garkeenna achi malaggiin si gadin sun bishaara malaggiin si gaggeesse sun garkeenna hojjata. Allahu yaf'alu maa yashaa. Rabbu waan fedhu akka wanni inni fedhu wanni irraa tokkochi waa yelgi kan niitii fedhu waa yelgi ilmi ilmaanii sanirraa dhufu. Xiqqoo xamma'in seen isuma akkan jirtu irraa sii kenna Allah jedhanii haa ana akkanaare duuba halkan cufu farduu hin danda'u mee siila wayyaa naa himaniire yoo isiin garaachuu milkee wayii argachuu malee kana waan rabbi yaa rabbi rabbi kiyya ij'alni aaya rabbi kiyya summud naa tolchi alaamaa naa kaa'i alaamaa irra bara dhaqni isiin sii gar kiyya garaacheetti dabree isiin garaachoofte nan faam rabbi kiyya milkeessuun naa tolchi qaala ayatuka allaa tukallima annaas alaamaan hangar kiyya sii gattolchaatu hin laallattu haga sulamaan hin dubban kalaamul insi dubbii namni waliin haasa'u kana gad hin dubban salaatatta ayyaami guyyaa sada gad hin dubban maala yaadii halkanneen bir jiran milkee guyyaa isiin garaachaan gabbaatti gasiin deebiitu dubbachuu dhaqa nama dhufee sana salaantii jalaa deebistee nam kaayyoonni siin haasawaa haasawaa namaa kaan si gadi haasawuu hin dandeessu yoo ilaa waan kaan haasawuu jawaabde malee yookaan hin jawaabde malee inni tuttuusituu malee yookaan quraana biduudaatti himte malee afaan dubbii irraa si qaban dubbii aadii kana mata dulli arraba keessa deemtu irra ijjan si fayyaa kaan malee dhukkubni irraa si hin kutin illaa ramzan ishaaraat warra sunii harkaa waa tageetti malee ishaaraat isaan biyyi sirra fahamte. واذكر ربك كثير نعمة انت درجة ربك قدر استقامته ويا سلسلين وسبح بالعشي ربك يقول كل قلقلة والبكار قلم لو كان قلقلت لربك يدي. ملائكة يا مريم مريم أمريني كان ديبيان إسرائيل عربي دبي شيخ نم كيس دبي دبي مناسبة دبي دبي بكاتي دمر زيزني نم كان يتزيبو دنبيان يا لغة عربي تكس في وقت قالت الملائكة ملائكة يا مريم مريم إن الله اصطفاك شبه هديك سدورة إيه ilmaan kan sii kenne insaan وطهرك راشداير منك ورفسات تساجي سيرا حلكي تيغل لنا راشداير مصطفاك ربي ودي الناس دورة عبادات على نساء العالمين لدين سر قدرت دان سر دورة نبو خبادين وي كيف كموان walirraa kaamil gadi hin dhufne hanqoo callaa ta'an illaa maryama maryami guutam fuula rabbi fedhe gadi وخديجة بنت خويلد وآسية امرأة فرعون وفاطمة وفضل عائشة على النساء كفضل الثريد على سائر الدعاء. عائشة اللي جري ولي بجراتي نزي سقلي قس سقلي قس توغا أكت سقلي قس توغا سني رجل سقلي قس تقوي رجل خديجة عائشة اللي نكس ولي رجل النبوين سويد بن اللوان خير نسائها مريم. ذي مريم أنجر وولي خير خير كخبد مريم. وخير نسائها خديجة. وولي ذي من سيل خديجة تردن فالنبوين كي ومت يولت ديبسن وولي كيس نمنم سفر فليلا خب. ومريم أدوي. يا كحيغا فاطمة نبوي تتان. إن تتان. خديجة إسي تتان. إن تتان. آسيا امرأة فرعون. نيتي فرعون تتان. نمي شليسو أعيدة تتقدان. ولم تان فدوم فدوم يلقى جت يلقى جت كذين يال. وإذ وقتهم قالت الملائكة ملائكين يا مريم مريم إن الله اصطفاك. سجودي السدور خلقة أمستي ربي سجدور وطهرك ربي سوم ناس داي حيل كيف تلو تلينسا ilmaan dhii qabda dhalan sunirraa sidaa'in fuud namaa irraa sidaa'in واصطفاك مريم البتول ولين تكن فورين واصطفاك. ربي وديانا دورة عبادات على نساء العالمين. نكين ورن أمك فرس دورة يقوم خبات. يا مريم مريم يقنسي لربك. ربي كي أدي إجم صلاتي تيتي ديري ركوعي صلاتي تيتي خجل سجودي صلاتي تيتي خجل شوي. يا مريم مريم يقنسي لربك. ربي كي أدي عوامرتي سمرتي نواهي سار دوم. واسجدي أد لفكيت ربي كيتي واركعي دلت مع الراكعين وردلت ولين دلت معنا جماعة حاضري بس مريم يو عبادة ولج جيتش مترين متى سير قبوتي كانوا مجد جلت سوچو أجي سين قي جمتيري ستلا أبوي كان لي صلاة تيب جركي قبل زمن ننظر القنوت تيب جملته ترى لي نجي جرادو مو كسليري سنم لمصلحتي حديثا خطيبي كان نجر كامري كان ايه قعدوا إن يا مريم اقنتي لربك. توقفها تيجي جنا كوليري صلاة الليل الكيو كادريري كثير جركي قدا ربي كيتي خشوعي تضرعي ربي كيتي تفكني ربي كيتي تسليم أوامر كي زمرت واسجدي مريم ربي كيتي سجود سجودي ما دور مرسل ركوعي تو دور جرا سجودي تيجي جرا شرعي ورا تكن دري سجودي دور مرسل ركوعي يجي أنسان يو كان تنتر قيمة خبطنا دور مرسل ذكر البعل وإرادة الكل بدون ترتيب ووقي والترين ووقي فترتيب فايدة واركعي ووقي قدر آخر isiita eega jirtuun dur jirtu targam isiita duratti waatti tun eega jirtu targam eegu wowgiinidhan haroleen gari akkasatti haroleen gari illeen yoo fi sharcihim wa diina warraa keessatti adda lafa keeyyachaa dur jiru أقرب ما يكون العبد من ربه وهو ساجد إليه نبغين جيل وقتنا وقتين صفر ربي ربي سياد أقبل سات سريات حجاج دي سلفت تجدو وأنا حقيقة حجتنا كراسة أقبل أي بددالة يا مريم مريم يقنتي لربك. ربي كهدي واسجدي ربي سني سجود واركعي ربي سني قلت مع الراكعي ثم الراكعي ورقلت ولين قلت. ذلك من أنباء الغيب. نبغي قديبي اللمم ودو دراتاني من يور دراتانا قد شكني نبغي قمتشي رمان. ذلك المذكور إماتين وكو قديم نتون. حنا رقا شكين كذكريا رقا شكين كمريان قلوتي سي قديما كيلماني سين دلوتي من أنباء الغيب. حال كوني من أنباء الغيب. ونزول كخرس الجرا نوحيه إليه. نسي قدمت كرا وحيتي ملقي سترجنة قرآن كيل تقدمه وما كنت لديهم أتور برنج إذ يلقون أقلامهم. قافسين قلامو ليشي قلانا الجكت قافسين قلان كيلي قلانا الجكت تدبير انجت وقتي زن اللي انجر يو كانوا لا قلان كيت قلانا الجكت سنترين انجت أيهم كيسيتي دباتني قلان كي قلانا الجكت يقفل مريم. مريم قدسيتي وكبا كاي مريم قلب. وما كنت لديهم أتور برنجر إذ يختصمون. حجة وروا الفلمي مريم الروا القبة اللي تبرنجرتو نبر جرا حالة جسنو واضح نمدي تنان سجد مدنين نبي الأمي الذي يجدونه مكتوبا واحد ساتك وان قرتين إذا فرتي تقول لك غرغرين بيجنت وان كواقع أكسين بوتة تكتقولين ترى ما ساقت تيزدري إني أوتيت القرآن ومثله معه. معجزانا كنا نقدون في قرآن كدنت قرآن كنت الله نبأ ما قبلكم وخبر ما بعدكم. ذلك من أنباء الغيب. سن أدوان سنر على الجراتي ربين كي خسالنا قبادة مدير قتيبتي سنمك شهاد. إلى رب جرتن وانكر علمي نسي سنر على الجر فنوحيه إليه. نبأ نسي وحيون. كريات نقول برد كرا وحي. كطريقة الوحي وانكر سر على الجرات قبر في ذي. وما كنت لديه وربري نجي إذ يلقون أقلامهم. وجيشين قرقيلة سيجكسر أقلام كنم قلن كيلو نقبن كعادي كان قلان الجكسر أيهم كيسيتين قباستي يكفل مريم. مريم قدس سيبونو كمريم قدس فورون قباسني قلن كيلو قلان الجكسر وما كنت لديه أحور والدوت صنبرين جب إذ يختصموا وجور والفل مريم رد. قالت إذ قالت الملائكة إمام اللي وجه ملائكتين يا مريم مريم إن الله يبشرك. ربي وديا وانسين قمتشي بكلمة بإنسان خلق من كلمة. نم دبين رمي داخلين سقمتشي منه من الله. دبين سلين ربي تيغتف قتلي قدم بين. اسمه مخان نم سنيون نتلت المسيح. خير بن قمن لنين يوكان غنان قب يوكان زايد ديت يوكان أركي وارد باسي وفيس. اسمه هو المسيح. مسيح وانسونا فراني في التباسر مسيح لنين عيسى مخانسة ابن مريم قربا مريم. وسدير ما اللقب والكنية والاسبول. Arabi waan akkas jedhanii ni keejje. Maqaa hiriyyaa, maqaa ilmaanii, maqaa nafsii tana baasa. Laqab yoo siin jedhan maqaa hiriyyaa walitti baase, yoo inni ammaa ta'e, yoo inni midhaagee illee. Laqab jedhaniin Arabii kun yaallee waan siin yaaman ka ilmaanii, abbaa ebelu, abbaa ebelaa kun yaadaniin. Ismiillee maqaa Aabi Abdurrahmaan Huseenii si baasaa qabdu kan. Nuuxii sadeenu Nabi Ciisa armi daab. Hayyee bikalimatin minhu ismuhu dubbiirra midhaaqsan, maqaan dubbii suni ma'ana waan dubbii sunirra kan midhaaqfame khalqi irra gaduuma, maqaan isaa Almasiix. Masiix waa furii fedhanii ganaa faanaa tana mi qabtuun hin qabu, ganaa tan irraa balleessa rab, ganaa tanaan duwwaa yookaan Masiix wanni jedhanii farqisaa kan daawwee kaayanii nam barasaa kan harkirra baas, nam ilaan hin dhalatin akkan harkirra baas, waan kan irra aakanii, tanaaf Masiix jedhanii. Yookaan limasxi al-ardi, halkan tokko laa tokko hin bulu, halkan tokko harmi bulu, halkan borii harti bulu, halkan iftaan harmi bulu, Yahudi akka illeetiin ijjeessiti, kanaaf laf waliin ga'e Masiix jedhanii akkas. Yookaan waan fayyaan ta'in sun akkas harkirra baasee fayyise, yookaan illee ganaatan hin qabne, tanaaf Masiix jedhanii. Yookaan waan dhibi Masiix jedhanii, faantisatu hin kophee duwwaa yoo inni deemillee hin awwaaruuf. Musixawi warri gariillee waan dhiyoo yoo zayituun hojjaan ni dhalat dhadhaa isaa diban. Nabi Ciisa waan amdoota hin dibin hojjaan ni dhalat diban. Ka urgaasi agi ulaan isa ilti isa itti mul'attu suufan. Gaalkiin egere gaafa egere inni gabbuusan, gaafa egere itti gad deebisanii laf gadhuuf, gaalkiin agi ilti isaa agartee urgaan isaallee illi isaa sun gulje, yoo ni biit keessa cagii ilti isaa wa qabat aksun urgaan deem. Gaalkiin noo isiree jarti tak bombii kaan bombii nam yoo waan urgaawasuuf takam ta'a. Akkumatti birbirfatee dhootiyyu. Beekta, bombii waan ajaa'ibtu keessa jiraatti malee waan urgooftu waan ijjeesaan. Gaalkiin hojjaa urgaa isaa ta'an sun birbirfatee du. Waan sun gadi bani Masiix tanaaf jedhanii jedhan. Shila takka biyyuu qabat tokko. Ismuhu maqaan isaa Almasiix. Ka irbaan hin dhalatin jedhaniin, yookaan irbitni yookaan ganaa faanaatti hin tolchin Ciisaa jedhanii maqaan isaa insaan ki barakaa qaba jechuudha. Afaan Arabiin nam barakaa qabu kaan ibnu Maryamaa, gurbaa Maryam, inni qaa'idaa abbootii taallaa kalaafee yuure abbaan yaamanis isaadhaan yaamanii hadiisarraa gad uumanii wajiihan fi dunyaa, addunyaa tan keessa nam jaa'ee Rabbiin huzayyaan birkaa'e, ka muluuktiin irraa sirriif, ka banii Aadam irraa sirriif, nam jaahii isa yaabsatan, ka fuulli isaatu gar Rabbii guddayaati qiima gurguddoo hojjetu, namayyuu onnee ejjachiisu. Wal aakhirati, wajiihan fil aakhira, aakhiraallee takkasum jaahii sun qab. Jaahii gurguddoos addunyaa qabdan, aakhiraallee takkasum qab. ومن المقربين، مقرب من المقربين، نم توك dhiyeessanii warra nu dhiyeessan kee jiru. Ulul azmi nam lammeessoo Nabi keenya dur jiru isi ittaansan, nama Muusa ittaansan, nama Ibraahim ittaansan, Nabi Nuux ittaansan, luma jedhu akkasii warri himaa qaba. Karaamaan isiileen akkas wal dur jiru. قالت الملائكة، إذ قالت الملائكة، hojjaa malaayiktiin biyyattiin yaa Maryamu, Maryamoo, Maryamiin gad dubbata lahum isiin baaloqtee naan, inna Allaha yubashshiruki, Rabbi waan siin gammachiis, bikalimatin, biwilaadati kalima, insaan khuliqa min kalima, in dhaltaa nam dubbii irraa midhaaqsan dhaltaa qub qabaat jedhaniin. Toloo dubbiin tun eessaa gad dhuf? Minhu, min Allah, gar Rabbiitii si gad ergan, kun si gad ergan, arra malakul Jibriil irra kaayat isa gad hafu abuur isaa kaan xibe sila martiinsisee gurbaatti irraa sii dhalataa qub qabaat. Ismuhu, maqaan gurbaa dhalatee, Almasiih jedhaniin, maqaan isaa ka caadii sun laqaba Ciisaa jedhaniin, ibnu Maryama, gurbaa Maryam, wajiihan fi dunyaa, addunyaa keessan nam jaa'ii Rabbi hudiyaan gubbaa kaa'e, wal aakhiratti, aakhiraallee jaa'iin sun akkasum gubbaa ta'e, ومن المقربين، warri Rabbii dhiyeessanii kuf qabaat isaan dhalatin qolki kan cufuudhanii durana nam jaa'iin gurri teettu kuf qabaat, durana aakhiraallee warri Rabbii dhiyeessanii kuf qabaat, durana gurbaan kee irra dubbataa kuf qabaat, durana gurbaan kee areessi isa gurraatta'ee 33 irratti ufuma namaan dubbataa kuf qabaat, durana gurbaan kee warra dadansaa ta'a kuf qabaat, durana gurbaan kakke walgu walewe ويكلم الناس، نمان دبت، في المهد، إربي كيسا نمان دبت، حال الطفولة إذا يقول نمان دبت، وكهلا، حال الكهول. Areed gurraachaarra namaan dubbadha. Guddatee sii baaluqee isaan ganni isa 33 ka areedii itti bahe areedii isa gurraattaa'ee olee ka akkasiin namaan dubbadha. ومن الصالحين، صالح من الصالحين. قربان كي نم دنسا ورد دنسا إصابا مريم يكم قب خبات مريم ولو قول كي زيناني صدقوا والحوض من والترب قول كلا رقفونا. قالت يا كلا تاتري ربي يا ربي ربي أنا يكون لي ولد أنقرم قلا إلمان أرقى نكاح حلالا نفودني كنان إلمان أرقى مثل منام فودني كنجرت إلمان أرقى غرغرينتين ولم يمسسني والحال لم يمسسني أن أنقبن بشر النبي تران نمي تكن أنقبن كرا فوداتي نمي نتندو كرا زناتي نمي نتندو تقول النبي رنجر أتلين إلمان أرقتت إلمان أرقتت أكنت إلمان أرقتا مس كرا فودان غمرسته مس كرا جبنت أجاجته أغاسته كرا سنين ناكن. قال ربين كوان دين كذلك. قال الأمر كذلك. مريم فالمن وما شكال لران قباتين تلدين كغبو يسون قربان دلت أكنت سر دلت. كذلك الله يخلق ما يشاء. أكسر ربين قديان أوم وان أوم في إذا قضى أمرا يوني تلدي بوس كيني تلدي حكم غير ساتي فإنما كنت يقول له للأمر المقضي تلدي مرنسنين كن سيدات فيكون. ونسل انتهتي قربان كي أم انتهى نامرني لوح المحفوظ قراقبا أكنت من يخب قبات رسالة تغايري دوجر يخلق ما يشاء ترمتا يفعل ما يشاء ريبو قدبر أرتيزم فعل استعمالني أرمى اللي خلقي استعمالا فما العلاقة بينهما؟ مال في دوجر مال فات اللي قرقرجير وانا قرقرجين قرتين كلمة مال توجه فعل كي مخاط وانصن أسباب ويجر. نبي زكريا نجار ملي انت جارتي لين جارتي ملي انت كان بعض وهم في يخلق مناسبة بدون أب أبا ويجاوم في الرياض خلق مخاط أول أبا ياريور رووم في اللك حلكي ومستي كان مخاط أول فنما وماتي عادي مخاط ينستناف السائل تناف خلق أرمان مخاط أول قال سواني سنت يا ربي ربي شيئا أن يكون لي ولد كرمين المانا قد كرا فوداتين المانا قد دفتي مسكرا زناتين قد دف مسكربتي بيت بيت نتف ولم يمسسني والحال لم يمسسني بشر أن من أنتق أك عادي عرفي بني آدم وجاء المان كان يتفوفو في لما لقينا مفتوكيت قدو سورة مريم كيسا نتف وجرات ربي نونغينا وجاء قبويا يوم لقيني سنم فقاتي تقدو أن المان شي كنو دي أكنا إيه ربي ما قلت يزر راجلتين إيه إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا أبو الرب ما قلت يزر راجل جو سنم ربي صداتا سنقدين بياتين فيكا نور ربنا قدير جنتان اسماي أنا إرجانا قدير قد يو إني إرجان نس قدير جا إلا اللي خلاص لا مبارك أنا قدير كذي أرمى جيب كي كان أرمى فوق وين جري لين أرمى فوق أقول كانت دبرة أرسين كسير دبينون دمت قالت وان سنت يا ربي يا ربي ربي هي أن يكون لي ولد أكمين المعنى نرجع ولم يمسسني والحل لم يمسسني نعم تغني بشر لمي قال كذلك الأمر كذلك تلدين كسيتي منصور يخلق الله ربي بدياته ما يشاء وان النبي وان النبي كوم بقي كنا تراتو كره أنا أما تشوف الإنسي المعنى كنا سر قدوم اللي متأكد تباد وهم ملكيته تشوف النما أكون وان شوف دندي واقع سيزو إذا قضى أمرا تلدي ومرنجر كي يكتنبوت فإنما يقول له تلدي سنين دنين كن تيدني فكان فيكون انت ونقا ويون نقا تيمال دبي وديفاني تا سوقوان دونا ما أنت وجرات ويعلمه الكتاب ربي مديان كتاب برسي كتاب كنا سلكني في قرصمة قرصمة برسي فرتيلة نم وقرصف نبي عيسى ترفتي من أغاني ويعلمه الكتاب فرتي برسي ربي مدان فرتي من أغدو كنا روفتي لقرقر ببازي والحكمة تفسيري سي كنا نبوان نقرص علمي سي تجنن دين فهم كي خمس تجنن حكمة تجنن والتوراة كتاب توراة برسي سلبيزا والإنجيل كنا همتون إنجيل برسيسا إنجيل سر قبول توراة اللي بس لم قد برسني. ويعلم ربي مزيان برسيس كرامة نبي كنا كنني الكتاب فتي تو يا كي كرامة فتي لا كرامة نساتو فتي تراتو والحكمة علم نافعة تدري رأي صائب تلدي خجلتو حكمة تاكنا تكني والتوراة كتاب توراة برسيسي والإنجيل إنجيل برسيسي فجا برسيسي اللي بي برسيسي خفتين تاوني. ورسولا حال كونه رسول. أما اللي رجعته تشين هيجي برسيسي وان كان إرجنان إلى بني إسرائيل. ور بني إسرائيل تشين إرجع أني حجاب يقدو قجيتكم نايسن تين قدو. ببينة وانا دين سنت قدو. بآية على من قدو. من ربكم غير ربي كيسنيتي. كرامان دي على دي على ما سن غير ربي تنقى كنن. على ما سنين دي ما على من الرافودا. على ما تلو حسين أني أخلق لكم من الدين. أن أقر سنيمدا كهيئة الطير. وأنا كشم كريجرا سنيمدا فأنفخ فيه. وأنا كشم كريجرا كان فاني في كيسفو فيكون طيرا طائرا. شمبريتا بإذن الله. أمر ربيتي. وأبرئ الأكمه. نم إلان تلتين لكتسني كرامان دبين. كرامان سديسو ولا نم غوغارا خنشسن غوغارا ديوس أفريسو وحي الموتى. نم دويسني غكاس. أيه بإذن الله. أمركم ربي تنكاس. أجن ربي انتين ديسو جد. وأنبئكم سنتم بما تأكلون. وأني سور كيسن يمان تنغ سورة ناني نرجين غرغري سنتم. وما تدخرون. وأني سمخفتني سور كي يتنمين تشوفتني سنتم. في بيوتكم منين كيسن كيست. إن في ذلك معجزة شنان لآية على ما غرغد إرنا كايني كرامان بنمدي فيها تشلكم إسني. إن كنتم مؤمنين الله تعالى يسور رب رجستاثا. نبي عيسى لا قبيمت يهودين كان المان كسيتي سوتين أبا المان أبا وهو ممتخم در جرم ترجم سوتو يرما سيرجون دندين. يعني تلي كم يعني أنت فود يعني تكلمين فودين المان لا مبيرا سوتو وما وني سكرم سيجرا كان ولدو بفنو ينجر سوا. نبي الله عيسى بني إسرائيل بيمي سيره بني إسرائيل مانتن با جت سينغ دي جتين نان وسني كرامان دي علامان دي علاماتي سني ملسوف بني إسرائيل ندوغيسيتو دوغيسو لبانو دوغيسينو مكر كرامم كن علامات بان تادمتو نبورم كيجا يو علاماتي أجر الله إلي وجسم فانا ستاجوفنا أن تقيتن تبقي ربي أمروبي لفجيستن تقيتن إذا واسني ملاقتي سنغرسي وانا نمو ملاق سمتا فلو وانا تقيتن إذا سني ملاق تقيتن إذا واسنا غرسيسا سمودي على من نغ كنن كرام نوعي تناتي تقيتن إذا وملاق مال إذا ملاق وانا تقيتن ملاق سن نغافته إيه ها wanni akkamiin keessa horiisaa irraa jedhanii mee takka afaan nam ficcoof safaaj ammaa san midhaaqsitee raare nu wanni nu fee dhokkeessanirraa Allah ilee karaammatee insaannaani ammaan san raaree midhaa maaliif raaree tan feetu umatiin gaartii qabu maa raaree midhaaqsetti shimpirree cuf isiitti ruumisti darsa isiitti mirreerree qaban ilkaan qabdilli singalle gaadee qabdilli akki namaa kofan bade nu way agarre in ceet lamam mataa duwwa humaa ceet addeenni keessa wamaan agar dukkanallee wamaan agar waqtii lam calla waa agar sa'addii lam calla waa agar makrabba ajaduun dhiisu agar biiftuu hojjatiin dhalachuu geet addeen salaatu subii dugduu waaga dhaltuun isii muchi qaba dhiiguwwoolee kanallee irraa dhufu irraa citalle midhaafsetteen tan Allah ilee tanu sirraa feen tan lafin marsin ammaan tan raare dhokkee sabaan sirraa midhaafsin magarsiis. Ammaan tan dhap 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 tolchee midhaaf. Yoo midhaafti gara afaanii qabatee laafu yoo inni afuuf illi warra duratti kuncee. Qataadaa waan inni gadi bilamamma ilma yoo dura eegale fuur keesseentu hin dooti. Maan waan rabbiin uum kanaaf ta'e inni uuma gisii walitti daramtee waliin addunyaa gubbaan saqee inni fedhan. Tarabbu uumtuun gadaftee Tarbi'iis karaammaa isaatii kennanii fagumsuun uumamtee ceetee hojja immoo akkuleen nama musa hojja laf buusa wa nyaattee hojja inni ol fuudhele ulee taate. Wanni kaalleen hojjumsuun dhaftee dooti. Karaammaa san midhaaf. Yoo inni waan kan midhaafse Allah illee kunini tokko. Tanaan hin dhugeessine ammoo nuyi waan akka milikee tokko nu tanaan hin dhugeessine mee lammees. Ee karaammaan deemsittuu nuunet afaan kakke nuyi siin giddisiisin. Yoo amma nu sana agarmee tadhibiillee nu agarsiis nam ilaanuun dhalatinee natti hin kootta. Yookaan nam ilti shukkumettee ilti keessa gurraattooftee hankaatti waargoo dadhabde fuudha namni isaan sun waargoo dadhaban natti hin kootta dalab la harkaan dhayi mulaan taallaa ilti dhaadhaa itti gaditti mukaan kun lafar sukara qixxeeyyiillee ni midhaaqsi dabboo waan uf callaa midhaaqsi seese qixxeeyyiin lafteennaallee nutti hin geessi malee siin laallaaf dhufne malee midhaaqsi akkana ee mee namni lafa kuncaa koottaan kan qixxeeyyiin teessanii duuba insiinuu dadhab qixxeeyyiin teessanillee hin argiitammoo kanaan kuncaallee dhufnaan jik dur gatteessisan keessi kuncaa nafa kuncaa'een dhufan kana fi adii kan harki irra baasee urgaan itti gaddeebi haa tullachuu han biyyi teeni sochitee dandee nam duynuu kaasedhanii nam eegiduu guyyaa sad boolli kee jiru tokko nam ammaan tan du'ee siriir mee cirri islam nam gannu nana kee gadduy nam sadi maqaa dhawannaa nam sadeenuu nuu kaas tokko yoo sadeen kan kaasit Allah ilee raasiriyyuu nafagiin laf gubbaa jiru kalillaahi abboosi nutu waliin gaafanne eenyu maqaa dhawattarree awwaalli nam dhuuga boollisan keessiis irreessi dhuukan eenyu maqaa dhawattar caasir nam jedhanii nuu baase agduellee guyyaa sadi boolli jira ee nuuga jireessa jedhanii namsi waan dhibii sirraan feetu caasir kaan boolli bira ejjetee rabbitti kadhatee duulatee yaa caasir boolli keessa gabbay been addunyaa biyya daramii been biyya waliin jiraate jiraate ganaa ilmaan dhibiidha. Ayyee kana gar gurbaa jaartii ta'anii illee gakkaan siriir gubbaa ciismeetti nama walatti yaa'an jaartiin takkachi kan qaba. Gurba jaartii illee kaas eegi kan kaasi meetti amala fuunanii gadi hin bahan. Meetti akkanumatti mee deemaan. Rabbii kiyya gad jires kanaan na hojjee hojjete rabba kanallee lubbuutti deebisi rabba gakkaas dala. Siriir meetti kanarra yobbee kun bii waliin gaggal kulleen jiraate ilmaan dhal. Kana ee waan dhibii nu si kadhannu gurbaa jaarsa kana fuurtii guurkaan gurbaa samman tan nuu jire ee gurbaa jaarsan fuurtii guuruu kaayyoo as nuu jireessit allahumma mucaan sun abdii amma kan kudhan boolli jira yoo mucaan sun jira sammitu nami waliin hin deebi mucaa kaan rabbi itti garatee gad jirees laa wal tuqxee miti bani israa'elumas dhibaati ol waan inni akkan gad jireessuuf beektu nama kun cufti dhiyoodu in gaggammalee lafa kallacha dhume nam dullachi dhum hanuu kaasu namichi yoo dhugaati eenyu feetarre saam ibnu nuux hanuu jire nami dhugaa kafirchi isa nu seesi nam suni saamaa kaasu saama waan isaa gara beekaniin du machalla laf keeyyatee rabbii isaatti kadhatee saama waal keessa gabbaye ateen saamnaan jedhan maal nutti yaam wanni nama kun akiraatti akka nu deessu jirti abboo wanni namichi kun waan irri darankii jira nam dhugeessellee waan irri darankii karaa haa jira nam didellee wal jira gayra dhugeessa nalleen isa waliin dakachuu hin danda'u iyyuu kabaa jomtu namichi Allah ileen karaammaan isaa dhuga namni haqqiitii yu'ee kokkees kenna gaddeebi abboo kan na dhuge lafa keeti galat qabdam sanirratti gaddeebi sagalee nu sooran gadgadi nutti namumi isa amma waajji reefuu waga sooratan waan kan gargadi himan abboot waan akkanaa ganyaat waan akkanaallee weelki akkanaan laftee ula akkanaa dhaabdu warri keetii bor sooradhaa jettee yookaan galgal kan sooradhaa jettee gaalawa saafaa ku xujeeyeen isiin akkasii haqqii sun hin dhugeessirre qiibtiin tokko dhugeesse qiibtiin tokko dis nam rabbi dhugeessaan hin fedhirre waan feet karaammaa durkaa isun hin fuudhu. أني أخلق لكم أن سني مدا من الطين ركيرة سني مدا كهيئة الطير شوف الطير وان شمبري بكاتا مدا فانفخوا فيه بعد شمبري تشيكي سبي أفو أفانين أفو فبسرة لبو قتي فيكون ديرا شمبريتا لا اللهم شمبريتا ما ننتهي بإذن الله أغني رب انتهي بيتا ديس وجد إذن كي ربي تون شمبريتا تقول قوادا إذن كي تيامتي أنا قد فتشنا إذن كي ربي تنتهي أمو شمبريتا وبرئ الأكمه نميلانين ثلاثين بس لم أركن رباط ولا براتها نمنا في ساق شاي رباط لا بإذن يرمي سنكين يوكان بإذن الله يرمي سنكين ولان تلو شو محتمل وي بإذن الله وانسين تشو دندي وانسين لي كرامته دندي وأحيي الموتى بإذن الله ترى إذن الله لا تدري بزن طالما أنا ممكن ساكرا سورة مائدة مائدة كيسة تمو بإذن الله قل دي ملا سن دبيرة بتفتي إذن كيكيان تات إذن كيكيان تات إذن كيكيان قتاد أرمل لي إخباره دبي يبني نبي عيسى ربك هاي وأنبئكم سنتي بما تأكلون وأن سنگ السورة سنتي وما تدخرون وأن سن الكية في بيوتكم منين كذا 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 الكية اللي أنا نرجنت سنتي هاي إن في ذلك إماتي تنافان كنتم لا على ما غرغدو كيجر لكم إذن إن كنتم مؤمنين الله تعالى وسوى الرب وبيستادا ومصدقا حال اتخجيل شخب نبي عيسى ونيتك كنا لما بين يدي مصدقا أن اتخجيل شخب لما بين يدي وان فلك يدور جرى اتخجيل شخب توحيد يا عمل فلكين كي من التوراة كتاب توراة وحل لكم وانسني حلال بعض الذي حرم عليكم وانجري كشرعي توراة كيست سنرى حرام سنزني حلال وانجري كدمجي تنسين تنين نن سنرى حرام سنكفون قالا سنسني حلال أكي قبني قرا كيسا سنسني حلال أكي قبني درا سنسني حلال أكي قبني لفي سنسني حلال وان كان حلال تريد وجئتكم وان توراة كيسا إنجيل نسخت وجئتكم بآية من ربكم وانا نسنتي ندف كرامة ترى ربي تيزنتي قدف تامي سني كذا في فاتقوا الله أما أوامرك تنرب سداد دوار رب الرسول والروما واتيعوني نلي كراكي يقول تخطى نقول يا إن الله الله أنك عبادة سنرى خف ربي أن رب وربكم سني ليست سني رب فاعبدوه ربي سن عابد ولين عابدنا هذا عبادة ربي الله عابدني كرا تقول ديوني صراط كرا مستقيم خجيلا بان خجيلا عبادة ربي ودا تقول ديوني كرا ربي كان ولين تخجيلا قول ديما ديك ومصدقا حال أن تخجيل بما بين يدي وانفل في دراج سراق خجيل من التوراة كتاب توراة وحل لكم وانا نسني حلال توراة كيسا بعض الإنجيل حلال إنجيل كيسا قبوسني واتقال نسغني بعض الذي حرم عليكم وانجري كتاب سن كيسا تسنزا حرم كان كيسا تسني حلال وجئتكم نسنتي انقدو في آية معجزان سنتي قدو كرامات سنتي قدو علامات سنتي قدو ربي كيساني فاتقوا الله ربي سن صدادك كرامتنا معجزاتنا نقدك واتعوني اللي كان في كل قديمة إن الله الله من عبادات سيام ربي ربيك وربكم سن اللي ربي كيسا فاعبدوا ربي سن عابدا هذا عبادة ربي.